السلام الله عليكم ورحمة الله تعالى وبركاته وعنا ونكسن دا وضيال كسو دوادا مركلة اي موقال عصوب وادك داوان ايسان ورباهين تحديقها تيوب ورركي وقدم بيهي وقاس كباشا هبر قدير ايا قوان اذاك قاطي هوبكي قعان تا اقلي رير عبود واق وحونا وير حوغن كو قاضي مدحويني حاسي شق محمود اساقو الشيغة ان سماليا هاليس بدن اي كجرتو هوبكاسنا وحري دونو ودوين بدن او سوماليا افرنا حيلغن muqaal kan ayaan ku eegayna hadii ay tahay markii ugu horeysay oo muqaalkan aad ka daawanayso warbaahinta xidiga YouTube nagu soo biir oo kamid noqo saaxiibada halkan aynu ku leenahay waa arbaco taariikhdu ay ku beegantahay 17ka bisha July 2024 waxaan u gudagalaynaa qaybaha hore ee wararkeena aynu ka hormarnay mid ka mid ah odayaasha dhaqanka beesha Habargidir ayaa si adag uga hadlay hubkii gacanta u galay dadka reer Caabud Waaq iyo waxa uu ahaa wuxuu sheegay in dawladda Soomaaliya iyo Itoobiya aysan dagaashaneen oo shacabka ruwaayad loo dhigayo isla markaana ay muuqato in nimanka fadhiya Villa Soomaaliya sida uu hadalka u dhigay ay yihiin niman meel kasta oo dhaqaale ay ka heli karaan fududeynaya sida daraadeed hubkan uu yahay hub halis ah oo dad shacabka gacanta u galay dadkaasi iyaguna isku leeyin karaan ayuu yiri dad kalena ay ku leeyin karaan dawladdana ay ku leeyin karaan isla markaana arintan uu dhowr jeer oo hore ka digayay dawladda Soomaaliyeed iyo shacabka Soomaaliyeedna uu ka dalbanayay in dalka la badbaadiyo waxa uu soo qaatay taariikh fogfog oo ku saabsan hubka iyo halista uu leeyahay waxaana uu ku eedeeyay madaxweyne Xasan Sheekh Maxamuud iyo ra'iisul wasaare Xamse Cabdi Barre in dalka ay dayaceen oo maanta hubkii ay marayso in qabiilaadka ay bililqaystaan oo hadda iyo dagaalo ay bilaaban karaan qof kastana gurigiisa qori uu ku haysto taasi oo ah halis weyn wuxuu sheegay reer Caabud Waaq inaysan qalad lahayn oo qaladka ay leeyihiin dadkii dalka soo geliyay hubka oo loo dhaariyay in dalka ay difaaci doonaan Itoobiya maxaa geeyay ayuu yiri ciidanka Soomaaliyeed oo ku qasbay inay soo galbiyaan baabuur hub uu saaran yahay waa waxyaabaha shakiga dhalinaya ee jawaabaha u baahan waa kan ugaaska oo arrimahan ka hadlaya wadanka waxa laga badbaadsho war wadanku godow ku dhacay war wadanku sidaa hadda oo ku socdo hadda oo ku sii socdo dalka dhanba waa la weynayaa oo wax isxasuuqa iyo wax qaxa iyo wax gaajo u leeda iyo wax balaayo laydo ayaa maaragtay iyo wadanku soo noqonayaa war wadanku waxa laga xansho abuur lama aho hub waday oo hubka loo waday dhinacaan mudug ee gal mudug loo waday haddii la rabaan inuu samareeb ha la geeyo haddii la rabaan gaalkaxyo ha la geeyo yaa hubkii qolo qoladan Caabud Waaq degta ayaa jidka u gashay oo dad ku laaya tiro badan oo hubkiina furtay baa maqlay waxaa maqlaaya marka hubkaas qolada madaxtooyada joogta iyo dalaaliintooda ayaa leh ayaa maqlaay qolada madaxtooyada joogta iyo dalaaliintooda ayaa waxaan maqlaayay ayaa hubkaa lahaa hadda qolada madaxtooyada joogta iyo dalaaliintooda in dhulka la dhaqo qabuuraha la baabacsho waxaasaa lagu ogaayay haddana inay hubkii ay tahriibiyaan oo ay baramuudiyaan ayayba marayaan haddana saw lamadahayn Soomaaliya xunaqabataintiyaa laga qaaday maanta kadaaya airboorada laga soo dejiyo sababta hub oo maaragta loo tahriibinaa oo dabugu la-aana maxay tahay 15 qof ka badanaa ku dhimataan maqlaay labadii qolo oo meeshaas dagaalamaydo wax kala furanaysa raxmaan raxiim alxamdu lilaahi rabbi caalamiin wasalaatu wasalaamu calaa rasuulillaah sala allahu calayhi wasalim ilaahay baa mahad weyn u sugnaatay oon la soo koobi karin 2024 bishii July oo maanta 16 maantana ay tahay maalin talaada
إن شاء الله محرم إن كهله أرمكوا كمان أو نور قضبة مركب كوبات دوينك أنا قا عبد الله محمد معال هذا الصومالي لبعض السنة وقطن بيدي وأنا كهله أي أرنك الصومالية وهي أبي أنا كهله أي وحاكم مدى هاي طريقة وحكو الصعدان طريقة الدولة النمضة معها دولتي لقصوا عدسي حمر لابدي يكون لبيا لبعتكي بشي ماي شانية تونكي يدو ومدى وإن حسن لقصوا الدورتي وحي كبيرتي طريقة الدولة النمضة وحين هو بيرتي وحين هو بيرتي طريق دريسية هي هي طريق خبيالة هي الوضع أصلا كهذا وما تقدم يحارم كما وركا سوان جارسية إن دولتي كبيرتي طريق الدولة لماذا هو بيرتي طريق دريسية هو محان هنقرية مرسلة يمحان لقاء يمحان جاب لقرية iyo qabyaalad ayaa ka hadlay ee war waxal caymiyo oo Soomaali hal caymiyo arintii runtii walaa ugu dhibsaday oo aadaa la ugu dhibsaday nin tan gaara asagu raadsanayo danti waayay yey u qaateen dadka oo macnaa oo aqligoodu uusan aqli qaran ahayn oo iska yahay aqli qabiil iyo aqli hoose waxay u qaateen nin tan tan raadinayo danti waayeena ee dawladdii shaqeeyne arrinkii marka asaga ahaay soo u socday wixii marka meesha ka jiray faraxay ka baxay way fashil man dalkii waa lagu kala tagay oo dalkii waa kala tagay qabiil kasta oo isla socday ama isku dhufaahay ama isku qabiil ay waa kala tagay wixii qaranimada ahayna waa lagu kala tagay dagaalkii la galay waa lagu fashilmay marka ogaaday in wixii ay sii fashilmayaan maalima maalinta ka dambeeya god ku sii dhacayaan waxaan bilaabay qeyladhaan ah war soomaaliya la badbaadiyo war laga kaxo war laga kaxo ayaan bilaabay halkii sano ugu dambeeyey oo 12 bilood ka badan waxaan waday arrin ah war waddanka wax laga badbaadso war waddanku godow ku dhacay war waddanku sidaan hadda uu ku socdo hadda uu ku sii socdo dalka dhanba waa la weynaya oo wax isxasuuqa iyo wax qaxa iyo wax gaajo u leeda iyo wax balaaya laydo ayaa maaragtay iyo wadanku uu noqonayaan war wadanka wax laga xansho war nimankan kuleetiga lagu dhego kooxdaha madaxtooyada jooga oo danaysiga shaqsi ku mashquulsan war dalka laga badbaadiyo yaan intaa lahay لما فهمين وحاي ويا بدنا يوم ما ما مغلا يويل لبا هو ويل يريرا ومن او جو وساره ورفافنتا ومن او جو دول كبران ديرو نيك لا يرا مدار او لا شقاي لبا ويل واسكو جنفو وجنفد على ددكته أروح مغلاي لبادي ما يكو عم بارينا حليبان كان لي عبد الرحمن عبد الشكور هي عم بارينا هي لبادي ويلي يا عبد الرحمن مركي عطا صوماليو جوفا جوفا كان نغطوا اسكو جوفا لبادي ويل وعيو عم بارينا يا عبد الرحمن حسن شو محمود هيني جعلاته ايوه معركتي حلكه ما انت اجوتين حلكه وين
هيريديبو أما ماركتي إن هلك بيو إن كخالي وملك لإني بدلي أما ما ماشي الملك وين هيني جايو عبد الرحمن كسو شعبها أيه ماركتي أيه كهذا أرن كود واسك السداس وأنا اسكن من على يراه يري يرا وأركتي دو اسكا هو سيدو وحا كلاو جيره وان ربا هنا ويلا شاسي تدك سوماليات بو شيرو ور سومالي سومالي حسن نكي وحكا سوغاو وانين او لبا سنة جيره لبا سنة حتى لبا مالا ما هل سنة جيره اما هل سنة مالا ما لحدرو جيره أدوغو انتريس آد رياجي دو أو دستيرا ميشان كر رياجي وحاكا يقيم بطن صومالي أو دولة نقطة أو دولة نما قطة عدودة قالتاك يقيم بطن قفش المي أو ميل حتى لغا قبك كرام عن جوغي حتى كوحنا ملحطوين جوغتا ميل لغا قبك كرام يا ميل لغا بدبادي كرام ميش أوني لغا إريم ماهاني مال لقى بدي كان ما بجوا جنب فشل كودي فشل واحد عفري مركزاتك الصوماليات وعقولة تلينا إن المحمول إسكب بديان نوكا روح بلا يسوق ما وإنا فشل ما فشل كودي فشل واحد عفري تام مركان كم كنت بخاطب كاس وحان مطلع يشلي يحلي هيو ماشان إيريا إثيوبيا إيو حتى روكا صوماليو إسكا كران وروكا صوماليا إثيوبيا كاعي سطو بابور لباهو هوب وطي وهوكا لووذي لنا عان مدوب قال مدوب لووذي هدين الرمانة نصمرب هلق إيو هدين الرمانة قال كحي هلق إيو يا هوكي خلا خلا ده العبد وعبدكته أي أجد كهوك شيء وردت كل أي ترى بدنه هوكي رفرتي بالمغلة وهالمغلة يا مركه هوكاس خلا ده ما رح تويه الجوكت يا دلالين توده أي على أي المغلة قولنا من أحطوية الجوكة يدلالين تود أياها وحان مغلا أياها هكا لها حتى قولنا من أحطوية الجوكة يدلالين تود إن دولك لنحو قبورها اللبا بأشو وحاسال وقوق أي حتى نحن هكي تهريبيان وبرموديان أياها ممارعيان حتى سو لما لحين صومالي وحنا قبطين تيار لغا خاضي ما تكده يا إيربارد اللي سوى تجيو سبب تهوب أو مارت اللو تهريبين أهو تقوق اللي أنا محاي تاهم شان ليه تمام قفك بلانا كل ما تار مغلاي لبادي خلو وميش أستقال لما يدو وحكا الفرونيس هوب كينا وحال لكي حابدوها هوبكاس هو هوب ترابلن سيد الله إيسو شاقي قريا آكي فوردي سبنكا دواجيحيو نشير كيال رساس بستوالادو بومبوين وحاس وايا المغلاي مركا قولادا فورتانا واسكول لايه داتكالانا واقول لاينا هيا هما أنا بشارب الوستاز وهوبكا دوسن مركا عندو لديد كجري وان بخار انتردقو أنا بخار كاس دولة كل العلمين ده كوي فرطيونا وينس كل لينا عيا تذكرنا وكل لينا عيا نذكرنا وكل لينا وحنا معنا مال فرشين زوج كاس كي هو تينا معنا وسماي مايو كي فرطينا معنا وسماي مايو ده على كل لينا ده نال ما أنت عيا على كل لينا عيا وهي أبا أروه أن تاجره هني هو عبد الله محمد محاله وده صوماليه هو بلا كافرها أيوه
دلالين خبوره دتك انت بنانك كنت هذه أيامك عبرنا أيوه هو معنا دتك شعبك الله بارك لنا وحيارها نو عن تاجر كمد ما وعن تاجر وح كمدا والخران نمضى يرتا أنا عيسمه وقعدت كسي بحه هلا بتبادي ويوحنا نو تاجر متك هو كوتا يا متك فرطي من دتك مني وحتنا عن كلا يا مجنون مركا سوالين مرة عن كوير خبيالات يا خبيل كيسكت عفا خذ كاس فتح حتى أو أت فتح حتى هو رنتي أو شال داعي أو دب أت وترقى ده وروح السوق إن أتبى ده من كوكب التي رنتي أربع روحنا وعن روحنا هاي تتكلم لي أو بابايا روحنا ما هو قال فرطي هو معنى يوم فردي يعني نك فرطي ما معنى هو يوم فردي تتكلم بدنا هو فرطي أسبوع أسبوع قبلي أو أسبوع هنا أو بقول بقول سجدنا ما كان هو شرط الرعا أو شرط الرقص هذاي كي ويرن شرط الرقص ويرن شرطتر هنا كفرطي ما أنت واحد عليه يا مثل هم كفرطين وفرنسي هاي لكن مين يعني ما شاء يقاو عقوق كينا وعما ما كينا وعما معنا مالهم كاسو كاس مالك عن ساسوك قد بو خضب كالهم جلا وحاولي إنا صومالي لحظه مالك كتالي إنا صومالي لحظه ورصومالي وحي أشيري جريوها هاي نمالك حمر جوغا دولة ماهم الصومالي هلا بباديو وصبحه ورعلي عن بيعهين والعب لوئي من هنا هيا ورعلي عن بيعهين والعب جوجين والحلم والربين إن مسالحة هيا هيا والكفاء إذا يستعر لقاس مسالحة ده وحان كلام مارك الربا هنا شاو نكي لديه جري أحمد بن بيلا ووطنك ألجرس أي حلق فرانسيسكو هايستي أو دادكي ألا يقولي أزور والاستعمارك على درنو مركاسا اللي ورنقتك وحاد شيئا من خان فرانسيسكي يا مركي وقاعدين انه وطنكي تفكي كعين يحرين احمد بن بيلا مركي ومتحرين اي سوى تالي تفكي ما بابلو كتير علي نكي تميه اسكما حيرو ودياء اسكما جارو سيدي وحوى لنبو اسكدقاي وانا نمو تري يطلقو اقو اي اولا يخلي قوم كسر نبع مكسوبة مركز سو تطكي وما هوش كيسر أو إمانة قم يا أهل القبور قم يا أهل القبور وتطكي قبورة كجرة وتوسع تطكي إنه علي وحولي أهل القبور باتي التوسع واجي تبع تطكي استعمالك مركز الوقت كيسوا أيين يا مطهرات تمية وسكحيري وهو اسكتشاري قديمه هو اسكتشاري سوده وسوحك تتايه وسوحك تي نكونه وعليه على الوخبه تبكي ومطهراته وسوحك تتايه مركز وقود باخرين وعوهين مركز عميني عالكينا تيين داد خبورة كتشرة ونقحب فهمين يابس وعليه ويني معنا وعليه ما توحن إلهي ما هدي إيه وعوهين حتى تكعدين ما تا أيام إني فارك أيام ساس أيام وقولت دري راي فرانسيسكي لوجنا ساري ألجيرس وتاريخ بوجا كفخر وعن إني لا يا ورسومالي يا كعب ورسومالي يا كعب ورخف مصالح حد
إن كشخ يرادسنا وركوة لونت وحور رادينا يا جابك كتنا سورة وركوة قبيلك وحور رادينا يا كتنا سورة وركبي على دكتنا وروحنا إن كسوة بحان دب مصالحة هي شرفك هي تاريخ ذا قطة على روحنا إن كسوة بحان وعن كل عرنا يا إلهي ما يحيسا كوضا من أحطوية الجوتنيك وحكي سوغانه بريد أيوه إيمانا يا بريد إن شاء الله مركز هو يعرض أنا أعطيك إيقا سحسن هذا إيقا سحسن مركز ساسي لي أنا وأمره بشوي وأمره بباطعي وأمرتك سيدا ماضي ورنك جيبك بحسنة وحبك ومعهم ورنك بحبك سفريها وحبك ومعهم ورنك بحبك فرنة وحبك ومعهم ورمتك قبورها فاجا وحبكوا معهم ورمتك مساكين يا أدواء بركتنا وحبكوا معهم ورمتك عام كرم وفشلان طيب كبير طريقا كبير ما هو قرطو حتى هو قرطو وفشلان طيب طريقا كبير طريقه هو قصة هذا مش كبير لها سو طريقها هذه لها تبقى قبورها هو يرى لها مركز قبيرها وريلا طليا وفشل مي محمد إبراهيم ريال رسول ساري سوماليا مركي تمرا سومالي لان نكي سكوديا بيبايا هاي إلهي هون حريسته أيها ديه تري وحبار نقا حمالي وحبار نقا خلطبي وانيكا كريدو هم كم مغلي وحبار نقا حمالي وحبار نقا خلطبي وانفشل من وانفشل من نكا ديه تروها ديه خبرات بولا هاي الدولة دي نكو مرة دو خبرات دولة دي ليا هي النبع قبلت دولة ليلة عين الشعبة إما الحوين اللي قد قد اسكن لها بضمها إلهي يوحان كبري إياه إني سوماني ودني هذا فعنت إلهي يوحان كبري إياه إني سوماني ودني هذا قرطوي دمني هذا فعنت هان إلهي كبري إياه نبع قويل البلان علي مركز قويل المان اسكو تدي عودة بارسا مركز سهل لكروهي أنا إني الشيخ أنك تدو تبارسا نك تدو تبارسا وأنك أن تنتي سكران هينو نك تنتي سكران أتبار مهنو كجير سو مالي تنتي هذا مكران أيسو إلهي إني تنتي هذا كرتو هوا فجيو إلهي هبت باديو هو قامية خير خبه ووصو صعضاي الله وصو تتجيو هو قامية أنسوك إنو شرف كله وحق إلهي فريدوان إلهي هو صوت التجيو كوا عن بلعدي أفقوية من الدولة كارسيكري وضمروا البلادين ملحوين أكدقني إنا كوا سكارتين الله إنه وافتشيو كوا الدولة لك سوبي مايو بلعدي أفقوية الدولة ما كارسيكران وحاو يخانا بقى من الشيبية وحكا لبا ما يخانا مالك الدولة لك سوبي مايو سومالينا وحنوكو تردار مخير يا وناك يا شرف إلى هنا ما رحتي هاي قابلو إلى هنا صوت التجيو إلى هنا عقلي كتك عقلي هو سوء ليه مصالحنا الله لا عندكم وحنا وش هيك سومالية ورس عيمية ورس عيمية ورماشة كعب سداسا فطر دار مي السلام عليكم ورحمة الله وبركاته.